اسلام عليڪم دوستو ڇا ميگا سوپ پاپ نگر کي ختم ڪيو ويندو يا ان جون اڳتي قسطون هلايون وينديون يا ان جون قسطون رڪارڊنگ ٿين پيون جيڪڏهن اهو اڳتي هلايو ويندو ته ان ڊرامي ۾ ڇا ٿيندو ڇا شير دل ۽ ملهار وارا هڪ ٿي ڪري وڏيري بالاچ خان کي ختم ڪندا تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان پنهنجي ڀاء جي چينل يعني جاويد علي جلالاڻي جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا دوستو هي توهان جو پنهنجو ئي چينل آهي هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته توهان ڏسندو ته ميگا سوپ سيريل پاپ نگر کي في الحال ختم ڪون ڪيو ويندو ان کي اڳتي هلايو ويندو وچ ۾ اهي ڳالهيون ٿيون، ان کي ختم ڪرڻ جو ارادو ٿيو، ايڪشن هلايو ويو، وري ان ۾ ايڪشن ختم ڪيو آهي ڪيو ويو آهي، ان کي اڳتي هلايو ويندو ۽ ٻئي طرف توهان ڏسندؤ ته شيردل ۽ ملهار وارا هڪ ٿي ويندا، هاڻي وچ ۾ وري ڊرامي مان ڪافي سارو مزو ڇڏائجي ويندو ۽ هوڏانهن توهان ڏسندؤ ته راول خان وارا به وڏيري بالاچ خان جي مٿان يعني ان جي همراهه ان جي واٺي يعني منٺار جي مٿان فريادي ٿيندا. ايپيسوڊز ۾ توهان جيئن ته ڏسندؤ سارنگ خان ۽ ملهار وارا غمدل جي مٿان تمام گهڻي غصي ۾ هوندا ڇو جو غمدل ملهار جي مڱيجي جي نالي چئي ٿو ته مان هن سان شادي ڪندم. توهان کي ڏسڻ وٽان ملندو ته شيردل کي پنهنجو چاچو مڃائڻ ۾ ڪامياب نه ٿيندو ڇو جو شيردل ڪنهن کان به ڊڄڻ وارو نه آهي هن جي دل ۾ هن جي سيني ۾ شينهن جي دل آهي هو ڪڏهن به ڪنهن کان ڪونه ڊڄندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجي ڀاء جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ پنهنجو قيمتي راء ڏيڻ نه وساريندا ڪمينٽ سيڪشن ۾ ڏيندا مون کي اجازت رکندا پنهنجو خيال پنهنجو خيال الله حافظ thanks for.